رشتہ دار اخ بالکل دماغ نشیا کرنا ڈاکٹر قریب بنس کرس ہمسائے تیز دماغ نشی کورک سہ پور رات آسان لبن لکھن تو دہس شونگان حسین جمیل زبردست ذہین اس کیا کریں قیام دن دہ جادو یہ کفرچ عمل حدیث پاکس من عطا ساحرن اس انسان گو ساحرس نش فقط کفر بنو کافر تمی سات اللہ تعالیٰ کرن رحم انسان گھس ہمسایس تنگ کرن دکان چلان کروس تیز دکان گھس بہت گھن دپان نوکری لگس نیچو کروس تیز ہاں یہ خوشحال امے کور دپور مکانس دم پور کورنس وضل ٹین لگاؤن کروس تیز پالیتھین نمون امس دمو بیمار مز گوس نبر نیرن یہ گوس غم اخ بچی بچار تمس سحر کورمت تمس ییژا بال کھسمت اتن آپریشن کور یہ سائڈ آسان تچھن پیشن آس تیز کرم سا آسان اصل یم سائڈ یعنی تیز گو کارگر اللہ تعالیٰ کر یہ گو انسان یہ شبہ نبی سن امتی نا نبی سن امتی شبہ بزرگ تمس بزرگس اکس نا حضرت مسیلہ خان صاحب پن مرید درائے بت کرس ہون شنگت اوتن وت مریدن فرموک واپس نیرو ہم پہ گھو حضرت اپر کیا گھو ہون شنگت اگر اس پکو ہون گھس ہوشیار مس کیا وات نوس تکلیف خلل کیا تراوس واقعی شبہ امتی ہے حضرت ابرال اکثر رحمۃ اللہ علیہ وضو کورک ترین جائن اخ وضو حضرت ترین جائن کیا کور وضو یم سائڈ ریول یم سائڈ اجرے اگر بہ وضو کر آب پھیلے پت یمن گھے مشکل یور ترنس عالس تامت اس لیے مے دوپ رین تہ گھس تکلیف وات او امتی شبہ واقعی شبہ نبی سن امتی یہ گو امتی ہمسایس تکلیف وات اس ہمسایس تان تو پاماز دان ہمسایس لڑکی کرن نکاح رکور بنو ہمسایس لڑکس نکاح کرن منافقت کرن ہمسایس یہ شبہ امتی کیا فرما حضرت ولیوسن جوار اگر خدا کی ضرورت اگر بچے میانی امتی ضرورت ولیوسن جوار حسن سلوک کر ہمسایہ ست رت سلوک کر جس سہ گھس خوش گھن کہ ہمسایہ واقعی ابن المبارک علیہ رحمہ سن پڑوسین کن مکان ڈبل قیمت کرنس ڈبل قیمت تمس چکار کور ڈبل قیمت یہ لہے 50,000 مثال ون 50,000 لہی مکان لچھ کیا کرتس قیمت مس 50,000 گئی مکان قیمت 50,000 گئی ابن المبارک سن پڑوسی آسن قیمت ام سن پڑوسی امی پڑوس قیمت رٹائی نا بہ یوت ہمسائے کٹ میلی دنیا مز قیمت بڑھن کم موجود ہمسائے رت آج کھٹن پوسن مکان ثن کن دپان کن پور گوس خریدار یعنی بہت صلاحی ملاک مز اللہ تعالیٰ کر کیا بتائی پگہ اس لیے فرمو رسول پاک علیہ السلام میانو امتیو اگر تھی مے تو میس خدا سن محبت کرن میون تو میس رب سن محبت ضرورت تیل کس عمل کرنے پور زندگی پوز اور امان تسراش اس میں تھوڑا بہت تفصیل عرض کر اور بے ہمسائے سے درست سلوک کرن چاہے خدا تے روز خدا سے نبی تے روز اور چاہے خدا سے نبی سے محبت اللہ تعالیٰ کرنے اور نبوت عمل کرنے توفیق ادا